داستان تونسہ نیوز میں آپ کو لے چلتے ہیں نواحی قصبہ منگڑوٹھہ، جہاں تیز رفتار ڈمپروں کی وجہ سے آئے روز ہونے والے حادثات کے خلاف مکینوں نے شدید احتجاج کرتے ہوئے ڈمپروں کو روک دیا۔ یہاں موجود رہے ہمارے رپورٹر غلام محمد، جن کے مطابق تیز رفتار ڈمپروں کی وجہ سے متعدد جانیں ضائع ہو چکی ہیں، مگر یہ ڈمپر اپنی تیز رفتاری پر قابو پانے کے لیے تیار ہی نہیں۔ ان کا کہنا تھا کہ آج بھی یہ ڈمپر ایک بزرگ کو کچلنے کی کوشش میں تھے، مگر اللہ تعالیٰ کے کرم سے بزرگ کی جان بچ گئی۔ اس موقع پر مکینوں نے شدید احتجاج کرتے ہوئے انتظامیہ سے مطالبہ کیا کہ ان ڈمپروں کو فوری طور پر اس روڈ سے روکا جائے، بصورت دیگر شدید احتجاج کیا جائے گا۔ شروع تھی۔ سائیں، سر، مہربانی کرو، اے ڈمپر والے کوں بند کرو۔ ترائے دفعہ میکوں سائیڈاں مار کے میری چٹی ݙاڑھی ہے، ترائے دفعہ ڈھاندا پوندا، وت ایکوں گھن آیا۔ ایں ڈمپر والے آکھے، تیں میرا کیڑھا کجھ کرݨے، میں تیکوں تلے ݙے کے ویساں۔ عرض اے ہے، اساں اتھاں ڈمپر والے کوں ہک کوں نسے چلݨ ݙیندے۔ ٹھیک ہے، مکمل بند ہے۔ بند مکمل کریندے، میری سفید ݙاڑھی کوں ݙیکھ گھنو۔ اچھا، اے قبلہ کتھوں کولوں آندے پئے وے، تو کتھوں کولوں ہی کراس کیتے؟ 1.5 کلومیٹر پچادھی شہر کولوں ایندے پچھوں لڳا، اے رستہ بالکل ݙتا نہیں۔ اچھا۔ اے موٹر سائیکل دے اشارے ترٹ ڳئے۔ ٹھیک ہے۔ ݙو دفعہ میکوں سٹ ݙتے۔ 30 سال توں ہیوی ڈرائیور ہے خود۔ جی، میں آپ ٹرک ڈرائیور ہاں، 35 سال تھی ڳئے میں ڈرائیوری کریندے۔ اے ساݙا وسیع تجربہ وی ہے۔ جی ہاں۔ اے ویسے وی ڈرائیور ہن۔ انہاں دا اے آکھݨ ہے کہ بھئی، اے ہݨے ادھ گھنٹے دی ڳالھ ہے کہ بھئی، کراس کریندی جا تے میں انہیں کنے، ایں ڈمپر والے کنے کراس منگدے منگدے انہیں میکوں نہیں ݙتا۔ اور ایں ڈمپر ڈرائیور نے، انہیں دا آکھݨ ہے، انہیں میکوں سائیڈ ماری ہے اور اے سائیڈ تے لڳا ڳئے۔ اور خدا دا، اللہ تعالیٰ دی اے کہ بھئی، اے انہیں دا اے بال بال بچ ڳئے۔ نہ تے اے اڄ توں میں اے وی یاد ݙیواواں، اے ترائے ݙیہاڑے چار ݙینہہ پہلے انہائیں ڈمپر والے نے ایکسیڈنٹ کیتے، جنہیں کل قرآن خوانی بھگتا کے آندے پئے اساں انہاں دی، اڄ انہاں دا حال اے۔ لہذا اساں پہلے وی انتظامیہ کوں آگاہ کیتا، ایں کنے پہلے میں اپݨا تھانہ تونسہ محرر صاحب کوں میں اطلاع ݙے ݙتی ہے، قاضی سعید صاحب کوں میں آکھ ݙتے، اور اے پروگرام اگر کیمرہ مین میکوں تہاکوں ݙکھا سڳے، موٹر سائیکل کھڑے تھیا، جیڑھے موٹر سائیکل تے انہیں سائیڈ ماری ہے تے بچ ڳئے، اے موٹر سائیکل وی سامݨے کھڑے، اور ایں ٹائم رستہ مکمل طور تے بند ہے۔ اور عوام دا مکمل ایں ٹائم اے عوام احتجاج دے وچ ہے، اور اچھی شخصیت دے مالک دے بعد آئن، آ کے انہیں کوں تسلی ݙتی ہے، نہ تاں اے کوئی زیادہ نقصان تھیوݨ دا وی خطرہ ہا۔ لہذا اے ایں کنے علاوہ میرے کول حافظ یاسر صاحب کھڑن ڳئے، جنہیں ایں تے ایں 15 منٹ پہلے میرے گھنٹی کیتی ہے، سعید خان تساں پہنچو، انی حادثہ رونما تھی ڳئے، پر اللہ نے بندی کے بچا تھی ڳئے۔ لہذا تساں آؤ، ساݙی کوشش کرو۔ میں ایں خطرہ ہاں اور حافظ مزید میکوں ݙسن کہ حافظ کیا تھئے؟ میں سر نماز دی ویندے پئے سے مسجد دی نماز واسطے۔ تے میں آواز میں سݨی ہے، مامے ہونی جیویں ڈٹھن سلیں کنے تے او ڈمپر والے کوں روکی پئے۔ ڈمپر والے کوں آہدے پئے، یار تھوڑا جیہاں شرم کرو چا، تھوڑا جیہاں حیا کرو۔ میں پچادھی منگڑوٹھے کنے تہاݙے کولوں رستہ گھندا آناں، تیں میکوں راہ نہیں ݙتا۔ آخر تے تیں آن کے سائیڈ ماری میکوں۔ اے سائیڈ ماری نے کھمبے دے اتے سلیں دے وچ ونڄ پئے۔ سلیں دے بعد اے اٹھی کے آئن آن کے موٹر سائیکل اڳوں کھڑا ݙتے، اے کھڑ ڳئے۔ ہݨ اے مامے جی انہیں آہدے پن توں لہہ آ۔ اوں آہدے میں تیکوں لتاڑی ویساں، میں لہندا نمھی اڄ۔ ٻیٹھا رہ ڳئے۔ جی ہاں، ٻیٹھا رہ ڳئے۔ جس لے میں آیا، میں کہ نہ تساں ہݨ ایہو کم کریسو، بدمعاشی کریسو ساݙے نال۔ بندے ساݙے مریسو، لاشاں اساں چاؤں۔ ولا تساں اے نال اڳوں دھمکیاں ݙیسو، ونڄو انجے مالکیں نال، کرش پلانٹ نے نال الاؤ، ساݙے نال نہ الاؤ۔ اساں ملازم ہیں، اساں ڈرائیور ہیں۔ اساں جیویں تھیسی لتاڑݨے، اساں لتاڑی ویسوں۔ لیکن اساں لہندے نہیں سے تلے۔ آخر دے اتے آہستہ اوکوں لہائے سے آرام نال، اساں اتوں لایا ڳالھ سݨ۔ جلے ڳالھ سݨی، چار پنج 20 بندے ٻئے کٹھے تھی ڳئے۔ او ہݨ ملسی ساکوں، ہݨ بھڄ ڳیا اتوں۔ لیکن اے اگر تھوڑی جہی احتیاط مامے ہونی نہ کرن۔